و ناوی خداونده و باخشش و کرم. بنده اکبر بهاری من نوازنده چند ساز دانم، یک سرنا، یک دوم قشمه، بعد کمانچه، دهل. شش ساله که از وانا لیه خینم و سازانا و خواهشم واج زرنه و قشمه و کمانچه و دهل وانا خزانه خرابین جبیر نه. منابع خواهم محسن بهاری ما لای استاد علی اکبر بهاری از حدود 3 ساله که لرجا موسیقی بومی محلی کردی فعالیت دکم دخوتم لای خدمت و ما و چند آهنگان.